بلوچستان کے شہر تربت میں نوساچ گرامر اسکول کے زیر اہتمام ایک روزہ آرٹ اینڈ سائنس ایگزیبیشن تقریب کا انعقاد ہوا۔ آرٹ اینڈ سائنس ایگزیبیشن تقریب میں طلبہ و طالبات مختلف طرز کے آرٹ کرافٹ پیش کیے، جن میں ماحولیاتی آلودگی، زرعی پیداوار، نظام شمسی اور دیگر موضوعات سے متعلق آرٹ کرافٹ پیش کیے گئے۔ آرٹ اینڈ سائنس ایگزیبیشن میں کثیر تعداد میں طلبہ و طالبات اور مختلف اسکولز اور کالجز کے طلبہ و طالبات نے شرکت کی۔ ایگزیبیشن کے مہمان خاص ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر کیچ منظور احمد بلوچ تھے۔ انہوں نے طلبہ و طالبات کی حوصلہ افزائی کی۔ طلبہ و طالبات ایگزیبیشن کے کوآرڈینیٹر سلام بلوچ اور ڈی ایچ او کیچ منظور احمد نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ من سمجھاں کہ استیں گونڈوانی ہرچی کہ انر ٹیلنٹ آنی تخلیقی صلاحیتاں دیمے آرگے واسطہ اے وڑیں شو، اے وڑیں چیز الما ضروری ہیں کہ یک گونڈوے ہمے چیزاں سائنس توکا، کتابانی توکا وانگا ہیں، لیکن آ ایکسپیریمنٹ حدا تک نیتکا۔ مرچی ہمے گونڈو ایشان سر ایکسپیریمنٹ کنگا ہیں اور شو کنگا ہیں، پیش دارگا ہیں کہ استیں اے نیوٹن فرسٹ لا ہیں، اے سیکنڈ لا ہیں، اے تھرڈ لا ہیں۔ لہذا من سمجھاں کہ یک باز جوانیں چیزے اور اے وڑیں چیز ہر ادارانی توکا بباں، گونڈوانی کہ استیں انر ٹیلنٹ، انر صلاحیتاں آہانا دیما بیاراں اور گونڈوانی کہ استیں اے چیز زانگ لوٹی کہ آ گونڈو کجام فیلڈا ماہر انت، ہر کجام فیلڈا ماہر انت، آ مرچی کہ استیں وتی ہمے گپانا اے ٹیبل ءِ سرا سجائینتا اور مارا شو کنگا ہیں، پیش دارگا ہیں کہ استیں من ایشیارا ثابت کنگا ہوں، پروف کنگا ہوں اور ترا پیش دارگا ہوں۔ اے رٹیفیکیشن ختم بہ بی، ہمے مقصد ءِ بنیاد ءَ ما ادا پریکٹیکل چیزاں کنائینگا ہم۔ اور آرٹس وتی توکا یک بلائیں چیزے، گونڈوانی انٹرسٹ بھی ہمدا سک بازیں گونڈیں گونڈیں۔ اور شما گندگا گونڈوانا ماشا بازیں محنت کتا آرٹس ءِ توکا۔ اے وتی توکا وت یک دنیا، ایشی توکا وت انسان مگن بھی کہ یک چیزے بنائینگا ہیں، ڈرا کنگا ہیں، وتی مطابق یک چیزے بنائینی، سوچی آئی گی بارہا۔ یک مطلب وت وترا ایکسپلین کن، وتی جندا ایکچولی وتی آرٹ ءِ یا کرافٹ ءِ مطابق آ چیزا ایکسپلین کا پیش داری۔ اور دومی، سیمی چیز کہ ما ادا کنگا ہاں، ما پلانٹنگ ءَ سک سپورٹ کنگا ہاں۔ ما سال یا تقریباً ادا ما یہ سمر کیمپ کو، ہما سمر کیمپ ءَ ما پلانٹنگ ءَ را بھی سک باز زور جا، تاکہ مے کرا ادا جو کہ گرمی تربت توکا بھی آئی گی توکا ریڈکشن بیتے اور پلانٹیشن کمو زیادہ بھی بھی۔ مارا نوں پلانٹیشن ءِ سک باز ضرورت ہے۔ ما سک باز اپریشیٹ کناں نیسٹ اسکول ءَ و آئی ءِ درائیں ایڈمنسٹریشن ءَ، آئی ءِ کسے ٹیچرزاں کہ آئیں دا شوقیں آرٹ ایگزیبیشن کتا و کریڈٹ کسے درستیں دے گونڈواں روتے کہ آ گونڈواں ادا انچیں شوقیں چیز جوڑ کتا، آ سائنٹیفک بہ باں، آ کسے فزکس ءَ گوں ریلیٹڈ بہ بنتیں، آ آرٹ ءَ گوں کسے ریلیٹڈ بہ بنتیں۔ من سرپد باں اے گونڈو آؤکیں وقتاں انچیں چیز جوڑ کنگ ءَ بھی کسے ایبل بنتیں کہ آ سیلیبل کسے بہ باں۔ منی دلا گوشتا کہ اے اسٹالانی سرا کہ من چکرتگاں کہ انچیں چیز بوتگاں، من دلا گوشتا شاں زور لوگا کسے ببر گوں، اشاں ایر بکاں تاکہ آ گونڈوارا کسے من یات بکناں۔ طلبہ و طالبات نے کہا کہ اس ایگزیبیشن سے ہمیں سائنس سے متعلق اہم معلومات ہوئی کہ سائنس انسانی زندگی پر گہرے اثرات مرتب کر رہی ہے۔ اے مادر ٹیرسا کریکٹر ایں اور من مادر ٹیرسا آں اور منی پل نام ابنس گونزیا بجے گیوب، من اسکوپیا پیداک بوتگاں اور منی مطلب مات پت فیملی اے چیا بوتگاں، البمبیا بوتگاں اور من بزاں زیادہ تر مردمان رائٹس آف پیپل ءِ بارہ گپ جتا، خاص طور پر ما مطلب بلیک پیپل ءِ، افریقہ والا پیپلانی گوما مطلب آیانی بارہ گپ جتا اور ما بزاں وتی زندگی پوری ءَ چہ مردمانی خدمت ءَ گوازینتا۔ اے سر کریکٹر صبا دشتیاری ءِ گیں۔ ما صبا دشتیاری و ما چونیں نندوکیں مردم دشتیار ءِ اوں اور اودے ایران ءِ یک جاگہ سے دشتیار، ما ہمودے نندوکیں مردمے اوں۔ گڑا منی وہدے کہ پت و پیرک اود چہ لڈتگ و اتکا کراچی ءَ لیاری ءَ نشتگاں۔ گڑا ما اود 1953 ءَ ما پیداک بوتگ و لیاری ءِ توکا۔ گڑا اود کہ ما بیسک اود کہ ما وتی ونتا پنچ، یک ءَ چہ بگر تاکہ پنچ ءَ اود ما نیابادی ءَ ونتا، نیابادی اسکول بوتا ما ہمود ءَ ونتا۔ گڑا وہدے کہ مزن بوتگ کمو ما ایم اے ءَ تاکہ بی اے ءَ سر بوتگوں، گڑا اود ما یک لائبریری پچ کتا ملیر ءِ توکا۔ اود لائبریری ءِ توکا گڑا ما بلوچانی واسطہ یک لائبریری کتا، آئی ءَ 1,50,000 بک بوتگاں، ما وتی سیلری وتی را بک زرتگاں۔ ما و یک رائٹری بوتگ، ما وت بھی کتاب لکھتا، ما 52 کتاب لکھتا بلوچی ءِ سرا، بلوچانی سرا۔ اور منی درسیں کتاب تنا یک زبانے نہ بوتگاں، آئی توکا وڑ وڑ پارسی، اردو، انگلش، درسیں کتاب مان بوتگاں۔ من بیبگر آں، کلاس سیونتھ اسٹوڈنٹ آں، نوساچ ایڈویژن اسکول ءِ توکا۔ اور مرچیگیں روچا ما جو کہ استیں Albert Einstein, one of the greatest scientist آنی، سائنٹسٹ ءِ رول ءَ ادا کنگا ہاں، جو کہ سکیں بلائیں سائنٹسٹ بوتا یا ڈسکوریز آنی وجہ ءَ زانگ بوتا، جیسے کہ E is equal to mc square، مطلب ہے کہ انرجی اور ماس یکی چیز ہے، in different forms. In different forms, different forms ان توکا ہاں۔ اور ایشی آلبرٹ آئنسٹائن ءِ ڈسکوری سک باز بوتگاں اور ایک خاص کر نیوٹن ءِ اور چارلی چیپلن ءِ سکیں بلائیں فین بوتا اور مرچیگیں روچ ءَ من خیال ءَ چارلی چیپلن ہم ہستے مئے ادا۔ اور چارلی چیپلن، نیوٹن ہما سائنٹسٹ بوتا گریویٹی دریافت کتا، ہمائی فین بوتا بلائیں۔ اور آلبرٹ آئنسٹائن یک انچیں مردمے تو پیدا بوتا، I think سک باز سال ات کہ ہبر نہ زانتا، نارمل مردماں چہ گیشتر، مطلب کنفیوزنگ بوتا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔